ہم دیکھ رہے ہیں نصاب الصرف کے سبق نمبر 40 میں مثال واوی کی گردانیں. صرف صغیر ثلاثی مجرد مثال واوی اسباب فتح یفتح جیسے وہب یہب عطا کرنا. وہب یہب ہبتن فہو واہب ووہب یوہب ہبتن فذاک موہوب. لم یہب لم یوہب لا یہب لا یوہب لن یہب لن یوہب لیہبن لیوہبن لیہبن لیوہبن. والامر منہ ہب لتوہب لیہب لیوہب. والنہی عنہ لا تہب لا توہب لا یہب لا یوہب. والظرف منہ موہب موہبان مواہب ومویہب. والآلۃ منہ میہب میہبان مواہب ومویہب. میہبۃ میہبتان مواہب ومویہبۃ. میہاب میہابان مواہب ومویہب ومویہبۃ. افعال التفضیل المذکر منہ اواہب اواہبان اوہبون اواہب واویہب. والمؤنث منہ وہبا وہبیان وہبیات وہاب ووہیبا. فعل التعجب منہ ما اوہبہ واوہب بہ ووہب. صرف صغیر ثلاثی مجرد از مثال واوی اسباب سمع یسمع جیسے وجل یوجل ڈرنا. وجل یوجل وجلا فہو واجل ووجل بہ یوجل بہ وجلا فذاک موجول بہ. لم یوجل لم یوجل بہ لا یوجل لا یوجل بہ لن یوجل لن یوجل بہ لیوجلن لیوجلن بہ لیوجلن لیوجلن بہ. والامر منہ ایجل لیوجل بک لیوجل لیوجل بہ. والنہی عنہ لا توجل لا یوجل بک لا یوجل لا یوجل بہ. والظرف منہ موجل موجلان مواجل ومویجل. والآلۃ منہ میجل میجلان مواجل ومویجل. میجلۃ میجلتان مواجل ومویجلۃ. میجال میجالان مواجیل ومویجیل ومویجیلۃ. افعال التفضیل المذکر منہ اوجل اوجلان اوجلون اواجل واویجل. والمؤنث منہ وجلا وجلیان وجلیات وجل ووجیلا. فعل التعجب منہ ما اوجلہ واوجل بہ ووجل. صرف صغیر ثلاثی مجرد مثال واوی اسباب کرم یکرم جیسے وسم یوسم نشان لگانا. وسم یوسم وسمن فہو باسم ووسم یوسم وسمن فذاک موسوم. لم یوسم لم یوسم لا یوسم لا یوسم لن یوسم لن یوسم لا یوسمن لا یوسمن لا یوسمن لا یوسمن. والامر منہ اوسم
لتوسم ليوسم ليوسم والنهي عنه لا توسم لا توسم لا يوسم لا يوسم والظرف منه موسم موسمان مواسم ومويسم والآلة منه ميسم ميسمان مواسم ومويسم ميسمة ميسمتان مواسم ومويسمة ميسام ميسامان مواسيم ومويسيم أفعل التفضيل المذكر منه أوسم أوسمان أوسمون أواسم وأويسم والمؤنث منه وسما وسميان وسميات وسم ووسيما فعل التعجب منه ما أوسمه وأوسم به وبسم صرف صغير ثلاثی مجرد مثال واوی اسباب حسب یحسب جیسے ورم یرم سوجنا ورم یرم ورمن فهو وارم وورم به یورم به ورمن فذاک موروم به لم یرم لم یورم به لا یرم لا یورم به لن یرم لن یورم به لا یرمن لا یورمن به لیرمن لا یورمن الامر منه رم لیورم بك لیرم لیورم به النهي عنه لا ترم لا یورم بك لا يرم لا یورم به والظرف منه مورم مورمان موارم ومويرم والآلة منه ميرم ميرمان موارم ومويرم ميرمة ميرمتان موارم ومويرمة ميرام ميرامان مواريم ومويريم أفعل التفضيل المذكر منه أورم أورمان أورمون أوارم وأويرم والمؤنث منه ورما ورميان ورميات ورم ووريما فعل التعجب منه ما أورمه وأورم به وبرم